محبت ہک تماشا ہے، تماشا منہ تے آ لڳدا ہے۔ اڄاں ہک شخص بھلدے نئیں جو ٻیا منہ تے آ لڳدا ہے۔ میݙا مالک کوئی بندہ ساݙے قد دے برابر ونڄ، اساں کینجھا سوچیندے ہیں تے کینجھا منہ تے آ لڳدا ہے۔ اوکوں پک ہے جو کالج وچ میݙیاں کئی ڈھڳ محبتاں ہن، مگر وستی دو ولداں تاں سنیہا منہ تے آ لڳدا ہے۔ اے دنیا ہے، تعلق نہ اتھاں زر نال، یاری رکھ۔ تعلق بکھ توں مر ویندن، بھروسہ منہ تے آ لڳدا ہے۔ توں بھڄ پوندیں جو ہر پاسوں میں تے پھلاں دی برسات ہے۔ یکے پھل پھل وی نئیں ہوندے، کئی کنڈا منہ تے آ لڳدا ہے۔ میں زندگی دے ہک اینجھے موڑ تے پہنچ کھڑاں نوشی، جتھاں جیڑھا قدم چاواں او ولدا منہ تے آ لڳدا ہے۔ جتھاں جیڑھا قدم چاواں او ولدا منہ تے آ لڳدا ہے۔